دوستو، ہک نظم ہے، نظم دا عنوان ہے سکولی لڑکا۔ ہݨ آیا ہیں جݙاں دنیا تے، ہر آس امید تیݙی مک ڳئی ہے۔ لاوارث پیو دفنیج ڳئی ہے تے قبر دی مٹی سک ڳئی ہے۔ ہݨ آیا ہیں جݙاں دنیا تے، ہر آس امید تیݙی مک ڳئی ہے۔ لاوارث پیو دفنیج ڳئی ہے تے قبر دی مٹی سک ڳئی ہے۔ وݙا یاد کریندا ہئی پیو تیݙیاں، تیݙیاں پارتاں ݙیندا ہئی پیو تیݙا۔ بھانویں موت دے تلخ چماٹے توں ہر شے بھل ڳئی ہئی ماء تیݙی۔ او ول ول ٻڈھڑی اکھاں نال ہئی تر تر ݙیہدی راہ تیݙی۔ انہاں کجھ ڳالھیں ہن یاد میکوں جیڑھے میݙے کول امانت ہن۔ انہاں آساں یار امیداں تے اوندا ہک ہک ٻول امانت ہن۔ انہاں کجھ ڳالھیں ہن یاد میکوں جیڑھے میݙے کول امانت ہن۔ انہاں آساں یار امیداں تے اوندا ہک ہک ٻول امانت ہن۔ تیݙی ماء آہدی ہئی گھر دے لمے کوٹھے وچ ہک ٹرنگڑی چھوٹی پئی ہوسی۔ او ٹرنگڑی ٻچڑا کھولیں چا، سڄی جمع پونجی پئی ہوسی۔ تے وچ ہک فوٹو ہوسی تیݙے بچپن دا، جیندے نال الیندی راہندی ہم۔ وچ ہک فوٹو ہوسی تیݙے بچپن دا، جیندے نال الیندی راہندی ہم۔ او فوٹو تھوڑا مٹ ڳیا ہا، اوکوں روز چمیندی راہندی ہم۔ تے وچ ہک جوڑا ہوسی تیݙے لانویں دا، تیݙے پیو وݙے شوق دے نال سوایا ہا۔ وچ ہک جوڑا ہوسی تیݙے لانویں دا، تیݙے پیو وݙے شوق دے نال سوایا ہا۔ میݙی نونہہ دا جوڑا نال ہوسی، میں سوہݨا رنگ کروایا ہا۔ توں جوڑا چٹا لانویں دا ایویں پا کے ویڑھے ٹر پوویں۔ میݙی قبر دی مٹی ٹھر پوسی، ایویں عطر لا کے ٹر پوویں۔ تے ول کیا تھئے کہ کدی ماء دی چنی ݙیکھ کے روندا ہا، کدی پیو دی پڳڑی ݙیکھ کے ٻاہندا ہا۔ اوندا رووݨ تاں بس رووݨ نہ، او ماتم کر کرلاندا ہا۔ کدی ماء دی چنی ݙیکھ کے روندا ہا، کدی پیو دی پڳڑی ݙیکھ کے ٻاہندا ہا۔ اوندا رووݨ تاں بس رووݨ نہ، او ماتم کر کرلاندا ہا۔ تے کیا ہئی کہ کجھ وقت دے بعد میں پچھیا جو چلو اے تاں ٹھیک ہے، ہک ڳالھ ݙسا، تیݙے بیوی ٻچے کتھ رہ ڳئے، کیا او نئیں آئے تیݙے نال ݙسا؟ میݙا اتنا صرف پچھݨا ہا، اوندا جسم ولا لرزاندا ڳئے۔ وت بارش لہہ پئی ہنجواں دی، او ݙسکدا ݙسکدا ٻاہندا ڳئے۔ میݙا اتنا صرف پچھݨا ہا، اوندا جسم ولا لرزاندا ڳئے۔ وت بارش لہہ پئی ہنجواں دی، او ݙسکدا ݙسکدا ٻاہندا ڳئے۔ ہتھ رکھ کے دل تے آہدا ہا، جیندی خاطر خود برباد کیتے۔ اوں وقت بدلدے ݙیکھ کریں کہیں ٻئے دا گھر آباد کیتے۔ تے ہتھ رکھ کے اوندے مونڈھے تے میں پچھیا، جے ناراض نہ تھیویں ہک ڳالھ ݙساں؟ ہتھ رکھ کے اوندے مونڈھے تے میں پچھیا، جے ناراض نہ تھیویں ہک ڳالھ ݙساں؟ تے جے سمجھا ہئی میکوں اپݨے غمیں دا کوئی سنگی یا بھائیوال ݙساں؟ ہتھ رکھ کے اوندے مونڈھے تے میں پچھیا، جے ناراض نہ تھیویں ہک ڳالھ ݙساں؟ جے سمجھا ہئی میکوں اپݨے غمیں دا سنگی یا بھائیوال ݙساں؟ تے توں زارش لکھیا پڑھیا ڈھیر ہیویں، اے سوال تیں توں بھنوی سڳدے۔ توں زارش لکھیا پڑھیا ڈھیر ہیویں، اے سوال تیں توں بھنوی سڳدے۔ جیڑھے تھڄ ݙیندی ماء دے نئیں تھیندے، کہیں ٻئے دے تھیون تھی سڳدے۔